Aras gencekî ciwanekî xelkê Qamişlo ye Rojavayê Kurdistanê berî 5 salan hatiye Başûrê Kurdistanê li vê derê bi cî bûye. Bêkar nemaye, tembel nebûye, hatiye nehatiye dest bi kar kiriye. Çi kiriye? Li Helepçe dikaneke şîranî vekiriye. Dikana wî jî dibe kargeh, me'meleke biçûk û hemû cureyên şîraniya Sûriyê tê de amade dike. Ew genc bi şîraniya Sûriyê bara xelkê Helepçeyê jî dikişîne ser xwe. Aras bi soraniyeke ewqas ciwan diaxife tê bêjî ne li Qamişlo lê li vê derê li Başûrê Kurdistanê yan li Helepçe ji dayik bûye. Pir baş fêrî soranî bûye. Min bi xwe bawer nekir dema min lê gudarî kir raport min got ne mumkîn e ev ji Başûrê Kurdistanê be bi ciwanî bi soraniyeke ewqas ciwan biaxife. Aras di van rojên Remezanê de devê Helepçeyiyan jî gelekî şirîn dike. Li vê fîçerê temaşe bikin. من ناوم ئاراسە خەڵکی قامیشلۆم. ئەمە تقریبان پێ ساڵە زیاتر ئەم ئیشە ئەکەن ئیشی شیرینی. لە سەرەتای کە دەستمان پێکرد هەمومان بە یەک ینی ئەو فکرەمان هێنا وتمان بە شتێکی خۆش و جوان لە شاری هەڵەبجە دانن با خەڵکی هەڵەبجەش هەر استفادەیەکی لێ بکە و ئێمەش استفادەیەکی لێ بکەن. 15 11 2010 هاتم بۆ هەڵەبجە من خۆم بە تاق تەنیا هاتم ئەو کاتە بە زگوردی هاتم. ئینجا دوای ئەو عایلەمان هێنا و ئیتر ئەم دوکانەمان دانا. محمد لۆ سکوا ناصر جاي مصر. نزیکی 15 جۆر شیرینی دروست ئەکەن طبعا تورکی و سووری و عێراقی هەمووی تێکەڵا ئینجا هەویرەکەش لە شیر و ئارد و ڕۆنی زەیتی تیاکەن ئینجا کاری خۆماڵیش هەر تیاکەن ئەوە هەویرەکەی لە ئەوە پێکێت کاتی ڕۆنکردنەکەش هەر بە ڕۆنی کوردی چەوریەکەن چونکی ڕۆنی کوردی تامەکی جیاواز ئەیە بە شیرینیەکان. خەڵک لە رەمەزانا حەزی بە تایبەتی لە شتی کە بە گوێز دروست ئەکرێ ئینجا هێلانەش هەیە ئەو هێلانە چۆلەکە و جۆرەکانی تورکی دوسێ جۆری تورکیمان هەیە ئەوە خەڵکەکە زۆر حەزی لێ ئەوە زیاتر سەرفە بن لای ئێمە. لە مانگی رەمەزانی پیرۆز نزیکی ساعت 5:30 6 یەنەوە بۆ ئیش چونکی دنیا سۆزای فێنکە ئەو کاتە اینجا ئیشەکەمان حەزەکەن زوو زوو تەواوی کەن تاکو فێنک بێت پێش کە گەرم بێت جەوەکە ئەی نزیکی ساعت 12 تەواو یەکەن 12 نیوەڕۆ. ئینجا لە لای بازاڕش تەبعەن بە مانگی ڕەمەزانی پیرۆز بازاڕەکەمان فەرق ئەکا چونکی هەموو خەڵکی بە پێویستی بە شیرینیە بە ڕۆژوویە هەمووی.